اڄ توں پتر دی شادی کراں پئی، خوشی کراں پئی وسیب دے وچ، اڄ توں آہدا ٻیٹھیں کلہا ہو، ݙوجھا بندہ ہی نہ آوے، کارڈ چیک کریسی۔ اے تے بے شرمی والی ڳالھ ہے، اے تے بلوچکی دے ہک دھبا ہے۔ کارڈ دے وچ ہک بندہ آوے، ݙوجھا بندہ آوے تے کارڈ چیک کریسوں۔ اے تاں میں حقیقت ہے، میں قسم ہے، نون لیگی ورکر کے اے برتن دھویسن۔ بھائی جان، اے جیڑھے تاں جماعت لغاری پاڳل ہے، اپݨے جیڑھے ورکر ہوسن یا پٹواری نون لیگی، انہیں کے اے ݙوجھا بندہ کوئی گھن ڳئے۔ اے میݙا ویڈیو بیان ہے۔ اے ݙیکھیں، یاد کریں، جماعت لغاری پاڳل، انہیں کے برتن دھویسی، نہ دھواوے تے میکوں توں آکھیں ٻیلی توں پی ٹی I the worker نہ ہوویں۔ اے تاں پاڳل ہے، ݙوجھا بندہ جیڑھا وی نون لیگی ورکر ویسی، دھاڑ در کریسی، او آہدی پہلے برتن دھوو، پچھے واپس ونڄو گھر، ݙوجھا بندہ کیوں آنے وے؟ اے تاں مینٹل ہن۔ انہیں کوں عقل ہووݨا چاہیدا۔ میں تاں آہدا ٻیٹھاں عقل۔ اے فاروق لغاری اپݨے ابے دی قبر ݙیکھن، اے نون لیگ شمولیت نہ کرݨا، جیڑھا نواز شریف انہیں ڳالھیں کڈھن۔ ݙوجھا ولا ڈیرہ غازی خان وچ اویس لغاری ہک ٻئی غلطی کر ٻیٹھا کہ سرائیکی صوبہ نہ بݨے۔ او غلطیاں ݙو، تریجھی غلطی ہے جیڑھی انہیں کہ شادی دے کارڈ دے وچ ہک بندہ آوے، ݙوجھا بندہ آوے تے کارڈ چیک کریسوں۔ اے تاں میں حقیقت ہے، میں قسم ہے، نون لیگی ورکر کے اے برتن دھویسن۔ چلدا پئے، انہیں the personal life ہے، او جیویں گزارن۔ ولا خاص طور تے اساں ݙیہدے ہیں پی ٹی I دے نوجوان وی بڑا تنقید دا نشانہ بݨدے پئن، ایندے بارے اچ کیا آکھسو؟ اے ڈیرہ غازی خان اے بلوچکا ہے، بلوچ ہن، زیادہ تر اے بلوچ ہن۔ اے ہک بلوچکی دے ناں تے ہک دھبا آ ویندے۔ ہک مثال ہے، شادی ہے، برادریاں نی تاں برادریاں ݙیکھو تمندار ہن، کھوسہ ہے، لاشار برادری ہے، سمے ڈھیر سارے ہن، لغاری برادری ہے۔ اے ہک برادری دے وچ بڑا ہک سرائیکی اساں ہک مہمان ہوندے ساݙے کولوں، اساں کوں عزت نہیں سے ݙے سڳدے۔ ایں جیڑھی سردار اویس خان لغاری اے ڳالھ کیتی تاں اے تے بلوچکی ناں تے دھبا ہے۔ ایکوں اے چیز نہ آکھݨا چاہیدا، ٻیلی شادی تے آؤ تے ہک بندہ آوے اور ہک کارڈ پا کے۔ اے بڑی زیادتی کیتی تھی، ٻہوں سارا ناکام کیتی تھی، لوکیں دے دل دے وچ نفرت آ ڳئی ہے۔ میں تے ایویں آکھساں، اے بلوچکی دے ناں تے ہک نفرت آ ڳئی ہے۔ سردار آ، ایندے ہݨ والد صاحب اللہ کوں جنت نصیب کرے، فاروق لغاری، بڑا ہک اوندا ناں ہا، صدر ہا۔ مقصد اے جݙݨ دے اوندا ہک لفظ ساکوں یاد ہے، او بار بار ساکوں ہی آہدن کہ نواز شریف آکھیا، اے انگریزاں دے کتے۔ تے مقصد ہک مثال چلدی رہ ڳئی۔ انہیں کوں ہتر پیو دے مرݨ دے بعد انہیں کوں سوچݨا چاہیدا۔ اوں ݙیہاڑ دے بعد انہیں کوں شکست ملݨ شروع تھی ڳئے۔ لغاری قوم ہک بڑی قوم ہے۔ انہیں کوں زیادہ نفرت تھیندی ویندی ہے۔ 2018 دے وچ الیکشن ہن، ایں نفرت کے خوشامد وچ۔ ہݨ وی ولا جیڑھا انہیں کارڈ دے وچ آکھے کہ ہک کارڈ ہے، ہک بندہ آوے، سیکورٹی سخت ہوسی۔ لوک نفرت دے وچ ہے۔ کل پورا سوشل میڈیا انہاں دے خلاف ہے۔ میں تاں اویس لغاری پوری برادریاں جیڑھیاں ہن، لاشاری برادری، لغاری جتنی کھوسہ ہن، انہیں کے معذرت کرے۔ ٻیلی میں کہ غلطی تھی ڳئی، ایکوں اے غلطی تسلیم کرݨی پوسی۔ تہاکوں نہیں لڳدا کہ انہیں دی اپݨی لائف ہے، او جیویں گزارن، جیکوں سݙن، تے اے تساں ولا تنقید دا نشانہ بݨی پیو پوری سوشل میڈیا دے اتے، ولا وی تساں تنقید دا نشانہ حالی تک وی بݨی پیو؟ بھائی جان، او ایویں ڳالھ ہے تاں وونٹ تھیون، اے آواز ݙیندن، تہاکوں اپݨے پیو دا واسطہ ہے، خانہ کعبے دا واسطہ ہے، ساکوں وونٹ ݙو، برادریاں۔ جݙݨ ولا اے ایم پی اے بݨ ویندن، اے ہک ہک بندہ 20، 20 بندے ویندن پئے۔ اوں ویلے کتھاں ویندن، کیوں نہیں کلھے ویندے؟ اڄ توں پتر دی شادی کراں پئی، خوشی کراں پئی وسیب دے وچ، اڄ توں آہدا ٻیٹھیں کلہا ہو، ݙوجھا بندہ ہی نہ آوے، کارڈ چیک کریسی۔ اے تے بے شرمی والی ڳالھ ہے، اے تے بلوچکی دے ہک دھبا ہے۔ ایکوں اے چیز نہ آکھݨی چاہیدی ہئی۔ اے کیا اوندی مرضی ہے؟ مرضی اے تے نہیں، توں وونٹ منگیں برادریں کیں، تے تہاکوں برادریں دا واسطہ ہے، انہیں کیں قسماں چواویں، تہاکوں پہلی پیو دا واسطہ ہے۔ کیا او اندے پئن؟ تے ہک بندہ ہے، تہاکوں میں سرائیکی مثال ݙیواں، ہک بندہ ہے بلوچ ہن، اوندی عمر ہے 50 سال، 60 سال، او پتر کوں آہدے، بھتریجے کوں آہدے، ٻیلی میکوں موٹر سائیکل تے چا ونڄ۔ او کیویں کلہا آ سڳدے؟ ٻیا ہک دوست ہے، ہک موٹر سائیکل نہیں چا سڳدا، کوئی سائیکل، کوئی وی سواری ہے، گاݙی ہے، کار ہے، اوندے بندہ اندے، اے تے بے شرمی والی ڳالھ ہے۔ تے میݙے حساب دے وچ اے اویس لغاری اپݨا ہک ناں خراب کیتے اور سرداری سسٹم کوں آپ کوں ٻوڑ سٹے تھی، بلوچکی کوں ایں ان کے اپݨے اتے مکا سٹے۔ اے بلوچکی ناں دا دھبا ہے۔ چلو، کیا آکھسو تساں اویس لغاری صاحب کوں کہ بھئی تساں کافی سارے انہیں دے جیڑھا نا دوست ہن یا کارکن ہن پاکستان مسلم لیگ نون دے یا انہاں سرداری جیویں نظام ہے، او خود آوݨ چاہندے، لیکن انہیں نے ہک او نوٹ چھاپ ݙتے بھئی جیڑھا نا ہک بندہ ہوسی، تے تساں کیا پیغام ݙیوݨ چاہسو؟ اویس لغاری کوں میں تے آہداں کلہوکی سمجھ آ ڳئی ہوسی، جیڑھا سوشل میڈیا دے ذریعے ٻہوں سارے ایندے خلاف پوسٹاں لڳے۔ ݙیکھو، سوشل میڈیا او چلیندے جیڑھا پڑھیا لکھیا ہووے، پڑھیا لکھیا ہووے۔ جے میݙے اندازے ایندے جیڑھے نون لیگ دے پٹواری جاہل ہن، او وی بکھے تھی کے ول ہوسن۔ خود نون لیگ جیڑھے پٹواری ہن، او وی بکھے تھی کے ول ہوسن۔ اویس لغاری کوں فیس بک تے یا اپݨی I D تے یا عوام کیں ایکوں معذرت کرݨی چاہیدی ہے، ٻیلی میں کہ غلطی تھی ڳئی، غلطی کوں تسلیم کرݨی چاہیدی ہے۔ اچھا، پاکستان مسلم لیگ نون دے جیڑھے وی نوجوان ہن، کارکنان ہن، تساں ݙیہدے پئے ہوسو، او بڑے جیڑھا نا اویس لغاری دے جیڑھا نا گن گاندن۔ تے او ہݨ شادی دے اتے تھی سڳدے نہ شرکت کر سڳدے ہوون، تساں انہیں واسطے کیا آکھسو؟ اے جیڑھے نون لیگی ہن، اے جیڑھے پٹواری بݨے ودن، اے تے میں تے اے تے ہن وی کائنا، اے تے ݙو چار صحافی جیڑھے 200 روپیہ گھندن، 500 روپیہ گھندن، انہیں کے خبراں لوائے نے۔ نہ تے اے جیڑھا نون لیگ دی ٹکٹ چیسی، او عزت دار ہی نہ ہوسی، اوکوں لوک او تماچا مریسی تاں او تماچا مریسی، اینجھے ویلے سکہ، اینجھے ویلے جیڑھا بیانیہ ہے، او چلدا کھڑے عمران خان دا۔ عمران خان دا پورا اے ڈیرہ غازی خان جیڑھا اے بلوچ برادریاں نے پوری، اے بلوچ برادریاں جتنی بھی ہن، لاشاری برادری ہے، کھوسہ ہے، لغاری ہے، اے عمران خان دے بیانیے تے کھڑ ڳئی ہے۔ نون لیگ جیڑھا وی میں دا عزت دار ہے یا ووٹ ݙیوݨ والے، او ٹکٹ ہی نہ چیسی۔ ٹکٹ چیندا پئے اوندا او حشر تھیسی، جیویں 6 مہینے پہلے ضمنی الیکشن تے لوٹیں ہک قسم دی منڈ گھدی نے، اے نہ گھنسن۔ اے وی نون لیگی پٹواری جیڑھے اتھاں ویسن شادی تے پچھتیسن، بھلی اساں غلطی کیتی شادی تے آ ڳئے۔ کیوں؟ ساکے ہو سڳدے اویس لغاری دا او ہک بھرا ودے جمال لغاری پاڳل ہے، او برتن ہی دھواوݨ پوسی۔ اچھا، پاکستان مسلم بندہ کیوں کہنا ہے؟ اتھے نون لیگی ورکر ڳئے، اتھے برتن ہی دھواوݨ پوسی۔ جیڑھا اتنی لکھ سڳدے کاٹھ تے بھلی ݙوجھا بندہ نہ آوے، اتھے پٹواری نون لیگی کوئی جلسہ ہووے، کوئی پروگرام ہووے تے بریانی خاطر بھڑ ویندن۔ اتھے جیڑھے اتھے شادی تے ویسن، انہیں بھڑنے۔ اے ہفتہ شادی کوں دیر ہے، میری ڳالھ سݨ گھنی۔ جمال لغاری پاڳل ہے، اے اپݨے ورکریں کے برتن ہی دھویسی، یاد کریں میری ڳالھ۔